كمان هيك خبر برضه هيك امبارح طلع على البلوج انه في ناس عندهم رير بلود بلو في عنده غير الاي والبي والاي بي او في عندهم رير بلود بلو جروب فعرفوا ايش هي اخيرا فهذه طبعا اذا تبعات والله انا ما قرات جاي افتح الخبر البيبر قرات بيه مصاري كثير في مواقع كثير في مواقع في بعرفها بس الجديدة ما بتصل في هاي المواقع إذا عندك طريقة احكي لي علمني مر علي علمني فيني هم حلو نتكلم على الهيموغلوبينوباثيز هي اي disorder related للhuman hemoglobin. They are the most common genetic disease globally. 5% of people are carriers. وفي high level or high number of morbidity. تقريبا 300,000 neonates بيكونوا born the hemoglobinopathy, one of the hemoglobinopathy. So it's really a common disease. And they account for 3.4. يعني ما تحفظوش هاي الأرقام. Just يعني to give significance to the topic اللي احنا نحكي عنه. So if you notice, you know, if you notice على distribution of hemoglobinopathies, راح نشوف إنه mainly it clusters in the old world. بأفريكا بالميدل ايست ايجا خصوصا عندنا هون بالاردن عندنا هاي ريت اوف ثلاسيميا اللي راح نتكلم عنها كمان شوي هلا هذول الهيموغلوبينوباثيز باي ذا واي يعني انا راح احكي بالمحاضرات بالعربي اللي عنده مشكله بحكيها بالانجلش اني وان هو هاز بروبلم ان مي سبيكينج عربيك they can pick up words here and there to understand what I'm talking about. They can read the slides, okay? Or they can go back to the last year's lectures, okay? I recorded these lectures in English, so you can go back and listen to them. I added one slide here to this lecture, so you will not miss it. Or you can come to my office, and if there's something you don't understand, we can go over it. I encourage you all to come in groups to my office, especially girls, obviously. It's much better. We can have discussions. Okay, يعني if you have a question, we can discuss a question. Your friend would ask another question. So you can both ask questions. We can have a discussion about something that increases your understanding of the material. So come in groups. Okay. Oh, and if you come by yourself, especially again, البنات. حتى هلا الشباب actually it doesn't matter. لا ما بتعرفش شو ممكن الواحد يتبلى علينا يعني. لما تدخل أي office, when you get into any office, do not close the door. Just keep open. There's nothing to hide. Okay? I know بكون الأوفيس تبعتنا مسكرة بس يعني عشان الإزعاج. Okay? بس whenever you come into any office, don't close the door. So, we ممكن نصنف احنا الهيموغلوبينوباثيز into different types. في عنا quantitative hemoglobinopathies اللي basically we have a smaller or lower amount of hemoglobin سواء alpha or beta or whatever بال red blood cells ممكن يكون qualitative بمعنى انه the quality of the protein is compromised, affected, it doesn't function well for one reason or the other. ممكن في diseases, as we will see now, they're both
quantitative and qualitative. Not only that the quantity of the protein is lower than normal, the quality of the protein, it doesn't function well. So it's affected as well. وعندنا the third condition or the third class اللي هو hereditary persistence of fetal hemoglobin. There's only one slide about it. Straightforward. Basically, there's no gene switching. So the person would have fetal hemoglobin throughout his or her life. It doesn't make this person a superman or superwoman. Doesn't make the person breathe better or play sports better or run better. No. No difference, no symptoms whatsoever. Okay, عادي. Sucks, it's normal. There's only one slide on this. Okay. So let's talk about thalassemias. Thalassemias, collective disorders, collectively mean we have lower quantity of hemoglobin. And again, if you look at the distribution of thalassemias, you notice that they are they cluster mainly in the old world. في الأردن thalassemia is a dominant disease that is widespread. There are two types of thalassemias. Okay, there are two types of thalassemias, alpha and beta, depending on which gene is affected. إذا كان الألفا gene affected, deleted or whatever, معناته راح يكون عندنا lower amount of alpha globin, فهذا alpha thalassemia, beta thalassemia if the beta gene is affected. So let's talk about alpha thalassemias first. Alpha thalassemia is basically when you have underproduction of the alpha globin gene. Notice the alpha gene is expressed in the embryonic stage, in the later stages of the embryonic stage, and it is expressed throughout life. So these individuals will be affected early on in development. You will have the embryonic embryos affected, the fetal and the adult, both forms, A1 and A2. So, whenever you have underproduction of alpha globin, معناته إنه the beta globin predominates. وعادة red blood cells, remember لما جيت حكيت I think it's amazing the cells know هذا الالفا globin لازم يعمل coupling مع beta globin. How do cells know? There must be a mechanism. Okay, so it can be a random process. فلما يكون عنده equal amounts of alpha and beta, eventually راح يكون عندنا alpha 2, beta 2. هل ممكن يكون عندنا beta homotetramer بالcells normally? Normally. ممكن. ممكن. Okay, لكن cells deal with that إنه يعملوا degradation right away. Okay, if it is a random process, لو كان في ميكانيزم من وراها that regulate لا الالفا لازم مع البيتا في بروتين اللي بيمسك الالفا بيمسك البيتا مع بعض لا it's different بس I don't know what the mechanism is. It could be a random process. فلما يكون عندنا high amount of beta globin versus alpha معناته ممكن there is a good chance there would be a formation of what is known as a beta 4 globin أو beta homo tetramer a hemoglobin with four beta chains. هذا اسمه الهيموجلوبين اسمه HbH. هيموجلوبين اسمه HbH. طبعا كل ما اتأثر الألفا جلوبين جين كل ما زاد ال possibility إنه يكون عندنا HbH. Okay. Remember إنه إحنا عندنا four genes of alpha. Normal. لأن عندنا اثنين على كل كروموسوم. The most common type of mutation اللي بصيب الالفا جلوبين جين كلاستر اللي هو deletion. Okay, لو في عنا point mutation no big deal. بس deletion لا عنا مشكلة هون. So you can have deletion of one gene, two, three or all four genes. طبعا بهاي الحالة severity راح تزيد كل ما زاد عدد الجينز that are deleted. Next time. ليش ال point mutation no big deal؟ لانه تاثيره راح يكون مينيمال. البوينت ميوتيشن ما له التاثير العظيم بس الديليشن اول كثير الديليشن راح يغير الاماونت البوينت ميوتيشن راح يغير الكواليتي اوكي بس ما راح يتاثر كثير يعني كيف
يعني اذا كان نونسنس اوف كورس اذا كان نونسنس ميوتيشن بس اذا بيعتمد اذا كان نونسنس ميوتيشن يعني ايش غيرنا الكودون لستوب كودون بيعتمد وين صار اذا صار باول الجين معناته كانه عم تدريف ديليشن للجين كله اذا كان باخر الجين راح يكون عندك ترانكيتد بولي بيبتايد شورتر بولي بيبتايد ذات كان ستيل بي فانكشنال يو نيفر نو يعني كان ديليشن لكل الجين صح ديليشن لكل الجين إذا كان عندنا deletion of one gene هذا اسمه silent okay بمعنى إنه really there's no effect هلا بنيجي عليها فا you can have deletion of any one of these four genes and of course deletion of all four globin genes alpha globin genes راح يكون عندنا بالfetal stage a gamma homotetramer alpha 4 هذا الهيموغلوبين هذا اسمه هيموغلوبين بارت وهذا الهيموغلوبين has no oxygen carrying capacity الفيتس راح يموت اما ببطن امه او soon after birth اوكي فهذه الكونديشن اسمها هايدروبس فيتاليس وراح يكون الفيتس اذا بنولد او يعني لما يكون ببطن امه يعني in this really bad condition اوكي هلا في عندنا ال HPH disease هلا please do not get things confused أنا عندي HPH اللي هو الهيموغلوبين H اللي هو الهوموتيترومر بيتا وعندي ال HPH disease يعني it's obvious HPH disease لما يكون عندها high level of HPH of course يعني هون صار عندي أنا deletion of 3 alpha globin genes فراح يكون عندي يعني high probability إنه يكون عندي ال HPH هيموغلوبين حيكون عندي mild to moderate hemolytic anemia usually أنا ما بسأل كثير على symptoms بس يعني الأنيميا ممكن أسأل بس الأشياء اللي هي deep مش تخصصي هذا إشي clinical أو ممكن بالباثولوجي هم يسألوكم عنه أنا ما بسأل عنه ممكن أحطهم بالسلايدز بس ما بسأل عنه so فعندنا high level of beta 4 cells and the disease is not fatal هلا it is symptomatic obviously لكن it's not a big deal هلا عندنا الماينر الفا ثلاسيميا هون لما يكون عندي انا deletion of two genes or four برضو رح يكون عندي يعني slightly higher level of HPH in cells لكن no big deal no symptoms whatsoever طبعا silent carrier is عندي deletion of one gene and it's asymptomatic obviously هذا الالفا ثلاسيميا هون عندنا different conditions the deletions of the alpha globin gene and the different symptoms والأسماء. طيب. السمستر هذا أنتم مخدين medical genetics so you might discuss this. هلا البيرا ثلاسيميا لما يكون عندي mutations في بالبيرا globin genes وإحنا بنحكي هون مش deletions مين بنحكي على point mutations. والsevity بتعتمد على mutation إيش هو بالضبط إيش اللي أثره. كيف تأثرت the quantity of the beta globin protein. فالميتيشن ممكن يكون anywhere بالbeta globin gene. ممكن يكون بالcoding region. ممكن تكون بالtranslation start codon أو stop codon أو بالtranscription termination sequence أو بالtranscription start site أو بالpromoter أو بالenhancer اللي هو LCR. So it can be anywhere. In the gene. راح يكون عندنا as a result high level of alpha globin homotetramers اللي هم extremely insoluble and they lead to red blood cell death. فالبيرا ثلاسيميا عندنا different types ممكن يكون اللي هي عندنا البيرا ثلاسيميا major وعندنا البيرا ثلاسيميا minor depending on again how the alpha globin gene is how the beta globin gene is affected so الناس اللي عندهم complete lack of HPA هذول they're known as beta thalassemia major او اللي عندهم شويه production of the beta globin هذول اللي هم beta thalassemia major هذول الناس يعني of course they're affected symptomatic وبحاجه للblood transfusion المشكلة بالblood transfusion إنه بصير في accumulation of iron بالorgans وiron is toxic بصير organ damage and the disease can be fatal in the 20s
individuals اللي عندهم البيتا ثلاسيميا ماينر عندهم good production of beta globin بس not يعني optimal. هذول الناس يعني usually asymptomatic لكن it depends يعني على severity ممكن يكون عندهم شوية symptoms. These are the different types again of beta thalassemia. لاحظوا إنه ممكن يكون عندي البيتا ثلاسيميا intermediate وبرضو ممكن يكون عندنا ألفا ثلاسيميا intermediate يعني إيش between minor and major. So يعني في gray borderline ما بين الماينر والintermediate والintermediate مع الميجر. ماشي تفضل. ليش هون ركزنا على البوينت ميوتيشن بس الالفا ثلاسيميا على الديليشن؟ لانه بالنسبه للالفا ثلاسيميا اذا صار في بوينت ميوتيشن زي ما حكينا مش بالضروره انه البيرا جلوبين بروتين او بوليبيبتايد تتاثر كثير. بيعتمد ايش نوع التاثير، يعني لو صار عندك ميوتيشن حتى لو نون سنس ميوتيشن انه واحده من الجينا طلع ترانكيتد او شورتر بوليبيبتايد it's okay it's no big deal لأنه لسه عندك ثلاث deletions. فمين اللي إحنا بنحكي على deletion of the whole gene عشان تبين symptoms. البيتا ثلاسيميا mainly بكون point mutations حتدرسوا بالmedical genetics اللي هي اللي هو إيش اسمه زي genetic selection اللي هو إيش basically الست ما بتحب إنها تتزوج زلمة مريض ماشي. فالأشخاص الميلز اللي بكون عندهم deletion بكون symptomatic للبيرا جين وبالتالي احتمالية انه هم يتزوجوا بتكون شوية اقل من النورمال. This is my genetic thinking. فعشان هيك mainly limitations بالبيتا globin هتكون point mutations لانه symptoms بتكون شوية اقل من deletion. Think has to do with this. بس بالبيتا هو يكون صار deletion صح؟ صار deletion لا yes point mutations بس severe point mutations. ممكن deletion أو ممكن deletion of course يعني ممكن deletion. بس الشخص اللي عنده deletion بال في both يعني مش هيتزوج. صحيح بنات؟ طيب إلى الأربع حنين وتزعل. طيب نحكي عن qualitative hemoglobin of fatties. طيب هون qualitative احنا we're talking about point mutations that affect the globin genes alpha or beta. Mainly beta for some reason يعني. Mainly beta لأنه عندنا 2 genes versus 4 بالنسبة للالفا. And the quality of the protein is affected depending on where the mutation takes place. طيب بس before going on any one of these amino acids can be mutated. كيف احنا بنحكي على 146 بالنسبه للبيتا بنحكي على 141 بالنسبه للالفا any one of these amino acids can be mutated. ف as a result احنا عندنا in one source I read something like 500 different hemoglobin variants يعني انواع من الهيموجلوبين. In another source 800 لانه عندك any one of these amino acids can be mutated. بس there are general rules بالنسبه للميوتيشنز. In the slides راح احكي على بعض الانواع من هذول الفاريانتس اوكي عشان اعمل كونكشن ما بين الليكشر الاولى اللي حكيت عنها بالنسبه للامينو اسيدز اللي هي الفانكشنال والامبورتنت والسيجنيفيكانت امينو اسيدز مع هاي الليميتيشنز او هاي الديزيزز. فالليميتيشنز ممكن يكونوا اون ذا سيرفيس امينو اسيدز على السيرفيس اللي هم بيسكلي بيكونوا بولر او تشارج امينو اسيدز. عاده هذول الليميتيشنز اللي بتصير على الامينو اسيدز اون ذا سيرفيس they have minor effect except sickle cell anemia. هلا نحكي عنه. Mutations ممكن يكونوا بالinternal residues amino acid residues هلا خصوصا الامينو acids that surround الهيم okay الهيم pocket
بكون هيدروفوبيك امينو اسيدز بتغيروا لهايدروفيليك امينو اسيدز فور اكزامبل. هنحكي على تو اكزامبلز عندنا هون. هذول بيسكلي بكون في مشكله بالانتراكشن ما بين الجلوبين بوليبيبتايد مع الهيل. في عندنا ميوتيشنز ذات افكت ذا اوكسيديشن ستيت اوف ايرون. ايرون عشان الهيموجلوبين يكون فانكشنال لازم يكون بالفيروس ستيت Fe plus 2. إذا كان بالفرق state Fe plus 3 it cannot bind to oxygen. هلا راح نتكلم عنها هذه إنه ممكن خلال عملية release of oxygen إنه يصير في oxidation oxidation للiron إنه يتحول للفرق state. لكن في mechanism إنه الخلية بتحوله مرة ثانية للفرق state. زائد إنه hydrophobic pocket that surrounds the heme molecule, the pocket prevents the oxygen in the iron in the cell oxidation. Okay, لكن it can happen in some cases. طيب ممكن mutation يكون on the surface لكن على the interface ما بين الالفا والبيتا. Remember ان الالفا 1 mainly interacts مع البيتا 2 والالفا 2 interacts مع البيتا 1. فممكن هذا الانترفيس يصير فيه ميوتيشن and that would affect the transition from T to R and R to T. نتكلم عن هاي الاكزامبلز ان شاء الله. سيكل سيل انيميا حكينا عنه ببايوكيم 1, حكينا عنه as well بالمولكيولر بيولوجي. The type of mutation basically على امينو اسيد نمبر 6 احنا بنغير الجلوتاميك اسيد to valine. هلا that changes the structure of the protein بس هلا بنشوف كيف and it results in the formation. Oh, you need to read the slide. Okay, I'm not gonna read the slide again. I'm just trying to read okay. So that results in هذا mutation results in clustering of the protein. فبدل ما يكون عندنا individual proteins كل واحد لحال راح يكون عندنا aggregation an aggregate of these hemoglobin molecules. And this aggregate right here affects the viability of the red blood cell. فبدل ما lifespan تبعها يكون 120 days راح يكون less than 20 days. طيب فالclustering basically that results in clogging capillaries and that would affect of course organs. لأنه راح يصير عندنا hypoxic conditions بالorgan. ف طيب ليه صار عندي هون؟ ندخل شوية biochemistry. Basically what happens إنه لما يكون الهيموجلوبين that's normal hemoglobin right here. هذا oxygenated hemoglobin. لما يكون deoxygenated راح يصير في عندنا formation of a hydrophobic pocket. طيب هلا لما يكون أنا عندي mutation ف basically راح يكون عندي the formation of a protrusion. Okay, هذا الفالين راح يكون هيك طالع لبرا. فهذا ال protrusion راح يكون بالoxygenated أو بالdeoxygenated hemoglobin as well. Okay, معلش أنا مش شايف الألم وين. فراح يكون عندنا هذا ال protrusion. هذا ال protrusion راح يدخل بالpocket, the hydrophobic pocket. Okay, سواء كان oxygenation أو سواء كان لما يصير له دي اوكسجينيشن لما الهيموجلوبين يكون دي اوكسجينيت ف that results in the formation of these clusters right here اللي شايفين تحت. اوكي راح يكون عندنا هذا الكلستر هذا الانتراكشن ما بين الميوتيتد والدي اوكسجينيتد هيموجلوبين مولكيول. هلا as a result لما الفاريبلز او الكونديشنز اللي بتزيد من اللي بتزيد من كمية التي هيموجلوبين بتزيد من احتمالية انه يصير في clumping او clustering او aggregation للهيموجلوبين مولكيول. فعنا لو عنا low level of oxygen يعني واحد عايش ب high altitude عنا high level of CO2 low pH or high proton level. لو عنا increased bisphosphoglycerate 2-3 bisphosphoglycerate بالcells that would all of these conditions راح تزيد من deoxygenated T hemoglobin and that results in clumping, in increased clumping.
dehydration as well can result in increased T state. هلا أنا I asked students إنه to find out ليش لأنه يعني and you can يعني you can give us ideas. ليه برأيكم إنه dehydration ممكن إنه يأثر على الفوق؟ Yeah, that's one logical reason. إنه راح يتغير ال concentration of proteins وبالتالي بتزيد the probability of the clumping. That's right. I read as well, what students found out as well, you know, it has to do with the ion channels تبعت the red blood cells. Okay. كان الميكانيزم لساته مش معروف كويس لكن في يعني papers that study this. Anyhow, هلا في عندنا شيء اسمه sickle cell trait. Sickle cell trait هو الهيتروزايجتس بمعنى الناس اللي عندهم yeah one good gene and one bad gene. هذول الناس يعني عندهم السيكل هيموجلوبين عندهم الميوتيتد بيرا هيموجلوبين فراح ممكن تكون one of the polypeptides من الاربعه او واحده من الثنتين البيتا تكون الميوتيتد. هذول الناس يوجوالي عندهم they rarely have they do not have symptoms إلا إذا تعرضوا ل again hypoxic conditions مثلاً and so on. لأنه أنا I follow sports American football mainly. ف a few years ago الفريق اللي بشجعه كان فيه لاعب طلع إنه عنده sickle cell trait. طبعاً هلا بنحكي هو mainly black people are affected. فاكتشفوا إنه عنده sickle cell trait لأنه لما كان يلعب رياضة أو لما كان يركض ومش عارف يتدرب وريفر بالمباريات كان يتعب ويصيبه كرامبس مسل كرامبس فتوضح إنه عنده سيكل سيل تريت ولأنه بيدفعوا له مليونز فيعني لقوا له طريقة يعني مانجمنت للكونديشنز اللي عنده عشان يلعب وهي واز فاين يعني فور فيو ييرز. هلا البلاك بيبل أفريكانز هاف أن أدفانتج إنه يكون عندهم السيكل سيل تريت. والادفانتج اكشلي اذا بتطلع عليها بتطلع انه في اوفرلاب ما بين الديستريبيوشن اوف سيكل سيل تريت مع البريفالنس اوف ملاريا. الريزن انه الملاريا عشان لما تعمل انفكشن للريد بلود سيلز مينلي ات كومبليتس اتس الملاريا الباراسايت اللي هي البلازموديوم فالسيبارم عشان تكمل اللايف سايكل تبعتها ات نيدز like certain number of days maybe above 60 or something. هلا الناس اللي عندهم sickle cell trait red blood cells the lifespan تبع red blood cells is lower than the life cycle of this person. فما بتكمل life cycle تبعت جوا red blood cells وبالتالي عندهم advantage. And as a result sickle cell trait is widespread in Africa. لأنه هذول الناس عندهم advantage so they survive. Okay. فالناس النورمال يمكن حجاوبك على سؤالك. فالناس النورمال يعني حيموتوا early on إذا انصابوا بالملاريا طيب. والناس اللي عندهم السيكل سيل ديزيز راح يموتوا لأنه عندهم السيكل سيل ديزيز. بس الناس هذول اللي عندهم الهيتروزايجتس راح يكونوا in good health فهذول راح يتزوجوا فعشان هيك it's widespread. Okay. Look, ستات they are so selfish. مصلحجية. نعم. يس بس الشانس انها تخلص اللايف سايكل تبعتها يعني the problem is lower. Okay. يعني it's slower. يعني it can infect let's say I don't know how many cells 5 red blood cells يعني مش حيدخل مليون parasite جوا جسم الشخص خلينا نقول دخلوا 5 okay. الخمسة هذول ممكن الجسم يتخلص منهم الـ immune system وممكن في منهم ما راح يعيشوا يكملوا life cycle دخلوا على الـ red blood cell الغلط I don't know فالـ probability راح تكون أقل عند هذول الناس إنه الملاريا راح تأثر عليهم. Questions? Anything? طيب عندنا condition اسمها HBC. It's one of those common diseases أو hemoglobinopathies. HBC عندنا هون mutation برضو على amino acid number 6 except إنه هون غيرنا الجلوتامات إلى lysine بدل ما تغير إلى valine. تغير إلى lysine.
from a negatively charged amino acid ل positively charged amino acid ما راح يتأثر كتير structure تبع الهيموجلوبين مولكيول. البروتين راح يكون less soluble than HBA so it crystallizes in red blood cells. فهذا بغير بال structure of morphology تبع ال RBCs بس these people are asymptomatic عندهم minor hemolytic disorder minor anemia no big deal. بس في ناس عندهم HBSC هذول تعيسين يعني اللي عندهم one sickled globin beta globin والثاني فيه ال other mutation فهذول عندهم HBSC لكن again symptoms really mild no big deal عند هذول الناس. هلا this condition right here is sort of like significant بالنسبة لمجتمعنا عشان الشغالات. الشغلات اللي بيجي من اندونيسيا basically في عندهم probability انه يكون عندهم HBE. ال HBE احنا عندنا disease عندنا mutation على amino acid number 26 تغير لجلوتاميت الى lysine. هلا ايش اهمية ال condition هذه؟ اهميتها اول شيء انها widespread باندونيسيا right here. بالنسبة على molecular level على البروتين ليفل والجين ليفل انه راح يزيد صح تغير هو مس سنس ميوتيشن غير امينو اسيد لامينو اسيد نمبر لامينو اسيد ثاني لكن هذا الميوتيشن كمان اثر على السبلايسنج اوف ذا مسنجر ار ان اي فزاد من احتماليه انه يصير في عندنا سبلايسنج لاكزون 1 فبدل ما يكون انا عندي ذا هول اكزون 1 اوكي راح يصير في عندي جزء من المسنجر ار ان اي راح يصير له سبلايسنج انه هذا الجزء راح تبع الاكزون 1 فصار عمل سبلايسنج مع اكزون 2 فهذا الجزء راح. هلا هون المسنجر ار ان اي از فانكشنال ذير از نوثينج رونج وذ ات لكن البروتين وود بي افكتد فالكواليتي اوف ذا بروتين از افكتد. لو صار عندنا سبلايسنج هون الاستابيليتي اوف ذا بروتين وود بي افكتد وبالتالي راح يصير في degradation لهذا البروتين. فاحنا هون بهاي الكونديشن عندنا both conditions عندنا qualitative وعندنا quantitative فكمية البروتين راح تقل وبنفس الوقت the quality of the protein لأنه عندي limitation glutamate lysine برضو راح تكون lower. طيب عندنا احنا اللي صار عندنا صار عندي point mutation تغير الامينو اسيد من glutamate الى lysine. هلا هذا الميوتيشن له تو افكتس. اول شيء غير الامينو اسيد. الشغل الثاني انه المسنجر ار ان اي راح يصير له splicing بشكل مختلف عن النورمال فجزء من اكزون 1 راح يروح. هذا المسنجر ار ان اي راح يطلع لي بروتين ذات از نوت ستيبل وراح يصير له degradation فكمية البروتين راح تكون اقل من النورمال. والبروتين اللي فيه الميوتيشن هذا البروتين الكواليتي تبعته ال functional ability to transport oxygen راح تكون less efficient فال quality قل. فهذا so this is an example of a disease اللي هو both qualitative و quantitative. إذا كان في truncation أو جزء من البروتين ضايع البروتين ما راح يكون stable حيصير له degradation. هلا اذا صار في عندنا لا ما صار في سبلايسنج نورمال بس عندي انا هذا البوينت ميوتيشن البروتين راح يكون فانكشنال او يعني مش 100% فانكشنال. هلا ليش فالبروتين صار له ديجريديشن هو اللي صار له سبلايسنج ممكن الميوتيشن ما غير السبلايسنج يعني جزء من المسنجر ار ان اي يصير له سبلايسنج وجزء لا بس الجزء اللي لا راح يطلع البروتين اللي فيه الامين اسيد غير جلوتامات يتغير الى لايسين هذا مش كثير فانكشنال فالكواليتي تبعته سيئه. اللي صار له سبلايسنج للبروتين راح يكون انستابل حيصير له ديجريديشن اوكي. نعم. What's so special about codon 26؟ احنا حكينا شوي عن الهيموجلوبين سي يعني ذا سيم يصير لايسين. انا ما بعرف ما بعرف هذا الامين اسيد وين بالضبط قاعد وايش بيأثر على البروتين. طيب في عندنا again 500 to 800 variants صح
صعب ان نعرف كل واحد ايش كان او انا اتست. اوكي يدوم مش هيك في الاكزامبل اصلا راح نشارك بخوها بالعكس الاكزونز اللي بيضلوا الانزونز اللي بروح او التحليل. طيب ماشي اوكي فعندنا كمان ديزيز اسمه اتش بي هامر سميث. هلا لاحظوا انه اسماء الديزيزز يا اما ريليتد ل a region or a city or a country where this variant was discovered or بكون related to a scientist who discovered that variant. فهذا scientist اسمه هامرسميث. هلا هون بهامرسميث عندنا HB هامرسميث limitation هو غير شايفة الموتيشن غير فنل أرانين إلى سيرين. سيرين هو الأمينة أسد اللي عليه OH الR group فيها OH والفنل أرانين is hydrophobic, okay, large ring structure. هذا الفنل أرانين راح يكون internal لأنه hydrophobic وراح يكون actually it's one of those amino acids that surround the heme, providing a hydrophobic pocket. فلما نغير إحنا الفنل أرانين للسيرين اللي هو على ال OH فغيرنا ال environment ل hydrophilic. فالانتراكشن ما بين الجلوبين مع الهيم would be affected. فراح يكون الانتراكشن unstable. اوكي فالهيم positioning راح يتغير, الانفايرمنت as a whole راح تتغير. زي ما حكيت انه الهيدروفوبيك انفايرمنت حوالين الهيم prevents the oxidation of iron. فوجود سيرين مع الـ OH راح يغير, راح يخلي هيدروفيليك انفايرمنت فممكن تأثر كمان على الـ oxidation state of iron. هذا HB Hammersmith. هذه السلايد جديدة actually إذا حطيتها لأنه it's one of those talked about hemoglobins اسمه HB Constant Spring. الريجن السيتي اسمه Constant Spring HBCS. ما تخربطوها بين HB أيوه ولاحظوا إنه في actually space كمان عشان يضبطوا الأمور HB space CS. هون برضو صار في mutation على ال الميوتيشن اللي صار انه بدل ما يكون عندي ستوب كودون بالالفا جلوبين لا تغيرت الى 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 امينو اسيد وبالتالي راح يضل يكمل الترانزليشن لحد ما يوصل على الستوب كودون اللي جاي بعديها فراح يكون عندي جزء اكسترا بالبوليبيبتايد الالفا جلوبين بوليبيبتايد producing an unstable protein و unstable messenger RNA. messenger RNA لما يكون شوية طويل الخلايا ما بتحبها النوكليوس فبتعمل degradation للmessenger RNA والبروتين راح يكون كمان unstable. فهذا another example of a qualitative and quantitative hemoglobinopathy لأن حسين في degradation للmessenger RNA و degradation للبروتين as well. qualitative لأنه it's not gonna be functional or functioning well. وحيصير له degradation. Okay. فال quality تبع الهيموجلوبين is compromised. It doesn't function well. But there's a lot of but. وال quantity راح تكون lower. ليش the quality؟ لأنه التيرميناي تبعت الالفا جلوبين بوليبيبتايد مهمه للانتراكشن مع البيتا بالانترفيس مع البيتا جلوبين. اوكي جوابتك بس ايش not functioning well بس degradation is controlled يعني it gets degraded fast فالكوانتيتي راح تقل الكوانتيتي راح تكون افكتد ما راح يقدر يحمل الترانزيشن ما بين التي والار ويل بي افكتد ما راح طيب بس لان هذا الميوتيشن موجود كل الهيموجلوبين مولكيولز راح تكون افكتد مش واحد طبعا كلياتهم لان الجين موجود راح كل الفا جلوبين بوليبيبتايد راح تكون يعني كلهم بس هذول اللي اخذوا مسج ديجريشن ولا ريجز
اه مش كلهم يعني بدل ما الهيموجلوبين مولكيول بتكون قاعد 20 يوم بالريد بلد سيل خلينا نحكي او سوري 120 يوم على حسب اللايف سبان تبعت الريد بلد سيل راح يصير له ديجريديشن in like 6 days فالكوانتيتي راح تقل بالار بي سي بس الريد بلد سيل ما راح تصنع شيء هي الاريثروسايت اللي بتصنع يعني قبل فخلص ار بي سي الهيموجلوبين الضل قليل والبروتين حيكون على ستيبل فهمت علي جوابك اوكي ف سو ذس از اتش بي ار سي هلا ممكن هذا الكونديشن از وايد سبريد ب ساوث ايست اسيا وبي تشاينا ف ان كان بي كو انهيرتد مع الالفا ثلاسيميا اوكي فهذه اسمها الالفا ثلاسيميا انترميديا سيندروم انترميديا ليش؟ لانه اذا كان عندنا ميوتيشن ب ديليشن بواحد الفا والثاني كان افكتد يعني لا هي لا هو ماينر ولا هو ميجر حيكون انترميديا طيب هلا عندنا كمان ميوتيشنز ممكن تصير على الالفا بيتا كونتاكتس الفا 1 ريمبر الفا 1 مع بيتا 2 والفا 2 مع بيتا 1 فممكن يكون عندنا الانترفيس الكونتاكت بوينتس بيكونوا افكتد ريمبر لما جينا حكينا على الكونتاكت بوينتس بالمحاضره الاولى احنا حكينا على الانتراكشنز ما بين سم اوف ذيس امينو اسيدز ف وي توك اباوت سم اوف ذيس مش عارف وين بروح هو الليزر احسن عينه يلا بصير اوكي ف هذول الامينو اسيدز اللي حكينا عنهم ذيس ار ريلي امبورتنت بالنسبه للستابلايزيشن اوف ذا تي ستيت ستابلايزيشن اوف ذا ار ستيت فعندنا اتش بي ياكيما وين ياكيما عربي عارف وين ياكيما في حدا بيلعب لعبه ريسك بورد جيم اسمها ريسك دي رشا اي ثينك اني هاو فا اتش بي ياكيما ما علم مش داخل انت هلا بياكيما الاتش بي ياكيما احنا عندنا الاسبارتيت 99 مهم ليعمل ستابلايزيشن لل الار ستيك فاذا تغير الهستيرين وقتها راح يكون عندي ستابلايزيشن للار ستيك لانه سوري بيعمل ستابل سوري اتس امبورتنت ليعمل ستابلايزيشن للتي ستيت فاذا راح الهيموجلوبين راح يكون mainly بالR state. And vice versa, HB cancers obviously when low, بصير عندنا stabilization للT state لأنه الأسبارتيت 102 اللي هو هذا again اللي هو 4 اللي هو هذا okay بصير له mutation فالR state ما راح يصير له stabilization فas a result الT state هي راح تكون predominant as a result of that. وعندنا ال HB cow town اللي هون عندنا ميوتيشن بهيستيدين 146 اللي هو برضو هذا مهم للبور إفكت اللي هو الإفكت of the pH هلا do you have to memorize these names and positions not totally يعني in the exam أنا ما راح أحكي لكم HB cow town results from a mutation in come on yeah, my questions are a bit smarter than that. I'm gonna say HB cow town results from a mutation in histidine 146. This results in. بديك تعرف هلا أنا بعطيك two hints. بديك تعرف histidine 146. مهم لإيش؟ Okay, لأنه حكينا عنه بهالمحاضرة حكينا عنه بالمحاضرة الأولى as well. فمعناته عدنا إيش هذا بيعمل؟ فمعناته إنه this information is important. طيب. That's what I want you to know. At this time. طيب. نحكي على الأكسجين ترانسبورت. هلا الأكسجين ترانسبورت depends on what? It depends on the oxidation state of iron. فهون احنا راح نتكلم على الأكسيديشن state of iron. So, الأيرون لما يكون Fe plus 3 لما يكون بالferric state بالهيموجلوبين هذا الهيموجلوبين نسميه ميثيموجلوبين اوكي فالميثيموجلوبين هو لما يكون الايرون Fe plus 3 هلا نورمالي هذا الايرون if it gets oxidized
تتحول من Fe plus 2 ل Fe plus 3 في انزيم اسمه ميثيموغلوبين ريدكتيز. What it does is it reduces iron من Fe plus 3 ل Fe plus 2 فبصير الهيموغلوبين functional. فالناس اللي عندهم high level of methemoglobin راح يكون basically the blood تبعهم dark bluish as you can see by looking at this baby. طب كيف احنا ممكن السل كيف هذا الانزيم بيشتغل؟ basically what it does يعني خلينا استخدم الليزر. كيف بيشتغل هذا الانزيم؟ well it needs NADH okay as a source of electrons. من وين بيجي NADH؟ glycolysis exactly great. طيب كيف ممكن يتشكل ال HBM؟ كيف ممكن يكون in high level of methemoglobin in red blood cells؟ well there are three cases. إما ال reductase is not functioning, في mutation بال reductase it's obvious. ممكن يكون there are certain drugs like nitrates for example إذا كانت بال drinking water راح تزيد من ال oxidation of iron. أو ممكن mutation examples a mutation with distal histidine or mutation with proximal histidine. احنا حكينا على proximal histidine بس مو كتير على distal histidine. distal histidine هو جاي on the other side هذا ال proximal. فإذا تغير ال proximal histidine وهذا اللي اسمه ال HBM EYT إنه proximal histidine is replaced by a tyrosine أو ال distal histidine اللي هو هون تغير إلى tyrosine as well ما راح يكون في عنا هذا ال interaction بين ال favorable interaction بين الايرون مع ال distal-histidine ف that would result in oxidation of iron اللي هي ال HBA positive. دكتور ال distal-histidine هي المسؤولة عن التأثير في ال affinity مع ال CO صح؟ ال affinity مع ال CO وال affinity مع الأكسجين لأنه بتعمل hydrogen bonding مع الأكسجين ف it strengthens ال interaction مع الأكسجين. هلا ايش التريتمنت؟ well the treatment remember انه احنا بحاجه لل NADH right. لكن in this case what we do is you know we give methylene blue. ليش methylene blue؟ لانه methylene blue gets gets reduced by NADPH طيب فمش NADH NADPH بتحول للوكوميثيلين. لوكوميثيلين هو يستخدم او it can be used to reduce iron from Fe plus 3 ل Fe plus 2 و NADPH راح نتكلم عنه ان شاء الله المحاضره الجايه على الميتابوليزم انه للبنتوز فوسفيت. اخر شيء هذه السلايد اللي حكيت عنها اول محاضره الهيريتوري بيرسيستنس اوف فيد الهيموجلوبين فهذا اللي انا حكيت عنه قلت لكم هاي الستدي قلت لكم عنها هاي الستدي طلعت قبل اكثر من يوم حكيت عنها سو اللي استرد طلعت في نيتشر اللي هو basically the commutative reduction than the gamma globin gene. I just want to show you the abstract. I'm sort of like والله أنا I read it and I feel proud of myself. لأنه I teach you something that is up to date. Something يعني بعطيكم هاي المعلومات. ف look at this بال molecular biology. But no one appreciates that. CRISPR. والله CRISPR Cas9. Goodness CRISPر استخدم CRISPR Cas9. حكيت لكم عن long non-coding RNA. okay. نسينا إنتو بس هذا non-coding RNA. بس this is an important يعني group of RNA molecules لساتهم مش عارفين إيش بيسووا. يعني ف long non-coding RNA اكتشفوا. حكيت لكم عن إيش يعني DNA element أو إيش يعني element in general. حكيت لكم على upstream إيش يعني enhancer إيش يعني كل هذه يعني up to date information that I give you. المحاضرة جاية نتكلم عن الإلكتروفوريسيس very briefly والميتابوليزم. الله معك.